كنت عبد normal، عايش حياة بسيطة، حتى وين جا نهار يبعثوا لي هذوك الناس باش يخطفوه. حتى لدوك ما على باليش اذا خيروني زهر ولا كانوا واجدين. قالوا لي جيب لنا ال flash disque، وراحت انا وياسين نحوس عليه plusieurs fois، mais ما قدرناش. على بالك ولا؟ parce que كان دايما واحد يسمع. كبرنا في هذيك العصابة وحنا بعيد باش نصيبوا ال flash disque، وحنا ماشي عارفين même pas واش فيه. حتى جا هذاك النهار، واش كانوا يسموه، ميكايل، كان حاكم عصابة صغيرة من جهته، وعطانا rendez-vous في الخلا. بعتهم باش يمدوا لنا زعما ال flash disque. طولتو سركالة صاحبي. معليش كاش flash disque؟ كاين flash disque. شحال راه داير؟ 300. غالية بالصحة. ما كاش كيفو. 200. 280. كاين 250. الله يبارك، تهليتو فينا. على بالك واش صرا؟ احبس. خدعونا. بصح حنا كاع اللي خدعناهم. وي البوس او معانا، نبداو نهضرو فيه. امين اش قال لك؟ هو جاي امين. واش هذا وين نوص؟ شكون نتوما؟ بصح كيما دايما كان فايتنا بخطوة. في تليفونه كان فيه GPS مع صحابه. واش امين صور شوية؟ لاباس. واش رايحين نديرو؟ شكون هذا؟ امين تعرف تعذب؟ تعذب؟ تعذب. شوف في جيبي بالك في القاعة. ضربنا، عذبنا عيبا. I came from the mud. There's strong like a tree. There's roots where I stand. Oh, I've been running from the law. اسمعوا، مجاوة. دخلوا علينا، قدر يهرب بصح قتل البوس. واليوم بعد ما جاز الوقت جمعت العصابات ومعك انت انا عرفت دين project كي كيف كيف. Oui بصح خص تعفصه. ميكايل. لازم نديرو له حساب قبل ما يدير لنا حساب. ما تقلقش روحك عبدو، خليها علينا. على بالي، ما تخيبش ظني. Yes, it's the saddest experience you'll ever know. Because one is the loneliest number that you'll ever do. One is the loneliest number that you'll ever know. صحو ديني عندك. على واش راك تهدر صاحبي؟ ما عنديش الوقت نضيعو معاكم، البوس تاعكم وراهو. هنا ما باكش وراه. راح تلعب بعيد بيبي. مانيش عنده. روح روح. قولي وراها. يهدر. يا راك تلعب على روحك. قل لي وراه. وين البوس؟ هو جاي. Cheese sandwich on the way. Gotta eat before I work and play. Shut her down, that skinny witch. Rest in peace, you filthy. I don't know if I should say this.